Bon, صباح الخير عليكم خاوتي, j'espère que vous allez bien. Bon, اليوم عندنا une nouvelle vidéo راح نكملوا فيها la suite تاع la vidéo précédente. Bon, في la vidéo précédente شفنا كيفاش نديروا le remplissage adéquat تاع le formulaire de demande de visa. Bon, après ما نديروا le remplissage هذاك لازم نحكموا un rendez-vous de dépôt de dossier. هاد لو رونديفو كيفاش نحكموه دوك نشوفوا مع بعضنا. بون ابري ما درنا لو رومبليساج نكليكيو هنايا على لو بروفيل تاعنا ونديرو مون كونت. اون فوا نكليكيو على مون كونت تجينا هاد لاباج واش فيها؟ فيها هنا لو نيميرو تاع لو جروب، عندك البلاصه اللي رايحه هي لا فرانس متروبوليتان، عندك هنا لو ريفيرونس نيميرو دو ريفيرونس، هذا سي تري امبورطون نديرو له كوبيي باسكو راح نحتاجوه. وهنايا لو نون تاعك ولو برينون تاعك ولا دات دو نيسونس. هنا كي تكليكي على هذا يخرج لك يخرج لك لو فورمولير تاعك اللي عمرتيه ومعاه لو ريسيبيسي. هادوكا واش ديروا؟ تروحوا دركا نتوما تفيريفيوه، جور تفيريفيو لي زانفورماسيون تاعكم، لا دات، le prénom, la date de naissance, le nom تاعكم، la nationalité, genre تفيريفيو le numéro de passeport et tout, le garant تاعكم. Après تلقاو من تحت هذا هو لو ريسيبيسي تاع لونجسترمون. ابري ما ديروا تفيريفيو حوايجكم تروحوا تامبريميوه، هنايا ديروا لا فوتو تاعكم وتسينيوه وديروا داتي اي سيني، لازم يكون داتي اي سيني باسكو هذا تحتاجوه نهار لا دوموند دو فيزا تاعكم. بون اون فوا سي بون تفيريفيو لي زانفورماسيون تاعكم تروحوا تحكموا ان رونديفو دو ديبو دوسيي. كيفاش تحكموا لو رونديفو هذايا؟ تكليكيو فو طابي في جوجل، vous tapez Google TLS Contact. Après تخرج لك bienvenue à TLS Contact. تجيكم هادية، كي تجيكم هادية يجيكم هاد لي دو سونتر، لي دو سونتر تاع TLS. بون عندك TLS عنابة و TLS Oran. Pour les gens اللي يسكنوا في ألجي لازم يفوتوا على VFS ألجي. Bon par exemple je vais taper هنا نديرو لا procédure على عنابة. Bon TLS عنابة. بون اون فوا سي بون تدخلوا واش ديروا؟ هنا نقول لك هذا البروسيسور تاع الدوموند دو فيزا تاعكم، تهبطوا لتحت كامل وتجيكم لو فورمulaire France Visa doit être rempli avant la prise de rendez-vous. بون حنا ديجا عمرنا لو فورمulaire تاعنا دونك ندير جي ديجا رامبلي مون فورمulaire. اون فوا تكليكيو على هذه تجيكم هذه ليطاب اصمت ايطاب في هاد لا بروسيدور تاع تي ال اس كونتاكت. بون لازم هذه ديروا لا فيريفيكاسيون بلي ماكمش دي روبو. دونك هنا واش قالك وي كي شو سا كي موس كونتونون ان كاميون. تكليكيو هذا ما تشوفوا واش حابين هما يديروا. اون فوا تكملوا ليطاب هذيك تاع لا فيريفيكاسيون بلي ما راكمش ان روبو، واش تروحوا تكريو لو كونت تاعكم، بلوتو تروحوا ديروا هاد لي زونجسترمون تاعكم اللي هي تحطوا لادريس ميل تاعكم، تعاودوا تكونفيرميو لادريس ميل تاعكم، تدخلوا المود باس تاعكم، تعاودوا لو مود باس تاعكم، ابخي ديروا جاكسبت وديروا كريي مون كونت. اون فوا تربطوا تكليكيو على كريي مون كونت يبعثوا لكم ان لين دو فيريفيكاسيون في الميل تاعكم، تكليكيو على هذاك لو لين، ابخي تكليكيو هنايا وديروا سو كونيكتي. اون فوا ديروا سو كونيكتي تجيكم لادريس تاعكم والمود باس تاعكم انريجستري اوتوماتيكمون، تروحوا ديروا سو كونيكتي. ابخي ما ديروا سو كونيكتي تجيكم هنايا لا بروسيدور كيفاش ديروا، تهبطوا لتحت كامل يقول لك veuillez entrer ci-dessous les informations personnelles qui concernent votre demande. ديروا créer un dossier. كي تبداو تكري ان دوسي هنا تبداو تحكموا في لو رونديفو تاعكم، ديروا لو موتيف تاعكم دو فواياج، فيزا، لون سيجور باسكو étudiant، لون سيجور d'études. après تهبطوا لتحت لون سيجور d'études وديروا لون سيجور étudiant. après ديروا confirmer. سي بون. هنايا هنايا لي زانفورماسيون بيرسونيل تاعكم، دخلوا لي زانفورماسيون تاعكم بيرسونيل. باغ اكزومبل انا جو تاب numéro de référence هذاك اللي درنا له كوبيي، le nom Amirouche, Ahmed, date de naissance, nationalité, la province, bon c'est le numéro de document de voyage. لازم تطبيو le même numéro parce que أنا دخلت واحد غلط، donc je dois نحط le même numéro
après ديروا le numéro تاع le passeport تاعكم. Bon, أنا je tape هكذاك le numéro de téléphone. تحطوا un numéro de téléphone. De préférence تحطوا واحد صحيح bien sûr, genre les machines بيه ولا. Les informations de voyage. Allez-vous dans les DROM ولا قطعم. هادوما c'est quoi؟ هادوما إلا كان نتوما رايحين من les îles اللي تابعين لا فرنسا ماشي لا فرنسا métropolitaine. إلا كان رايحين par exemple ça dépend les îles de Mayotte ولا حاجة ديروا oui. Sinon إلا كان رايحين la France métropolitaine ديروا non. Historique biométrique. هنا إلا كان عندكم déjà كان عندكم déjà un visa ديروا oui. Sinon ديروا non. لما عندكمش ديروا non. Avez-vous déjà enregistré vos empreintes lors d'une procédure de demande de visa Schengen depuis là كان عندكم déjà درتوا déjà demande de visa أقل من 59 شهر ديروا oui. لكن ما درتوش ديروا non. Le service de livraison express. هنا إلا كان par exemple حابين هما يجيبوا لكم dossier تاعكم et tout ديروا oui. لكن قالك vous souhaitez que votre passeport soit retourné au courrier demain. أنا par exemple le passeport تاعكم يرجعوه لكم هما ولا تجيو تروحوا تديروه وحدكم ديروا oui ولا non ça dépend كيما تحبوا نتوما. دركا adresse تاع le retour تاعكم de passeport كي طابي oui لازم تحط l'adresse تاعكم تحط le numéro de téléphone par exemple أنا je vais taper نحط et code postal, c'est bon. Après, Dero sauvegarder. Le numéro de téléphone est incorrect. Bon, on aide le plus. Bon, le format, la date. Le format, elle est incorrect. Une fois réglé, Dero sauvegarder. Bon, c'est bon. Sauvegarder. Le formulaire a été sauvegardé. Bon, après ما ديروا sauvegarder تجيكم هاد l'étape simple تاع la vérification تزيدوا ديروا واش مطلوب عليكم. Bon, une fois c'est bon تجيكم هاد la page. Bon, après ما تجيكم هادية le remplissage تاعكم تاع le formulaire c'est bon تهبطوا لتحتها كامل وديروا هنايا la validation تاعكم en attente ديروا confirmer. تزيدوا تكليكيو confirmer. Une fois تكليكيو على confirmer تجيكم هادية تحكموا لا دات اللي نتوما حابينها. هما كاينين لي دات هنا تاع النعبة عندك باغ اكزومبل تخيروا نتوما لا دات اللي تساعدكم لي زوغيغ اللي يساعدوكم باغ اكزومبل انا نكليكي على هادية دخلوا لو كود تاعكم. Bon, après ما خيرتوا لا دات ولي زوغيغ اللي راكم حابين فيه حابين نديروا فيه لو ديبو دو دوسيي تاعكم في هذاك لو طابلو بريسيدون. دونك تجيكم هاد لا باج تقول لكم بلي هاد لو رونديفو دو ديبو دو دوسيي تاعكم مازال ماشي كونفيرمي. باش يتكونفيرما لازم تخلصوا لي 3650 دينار تاعكم في لا بي دي ال دون ان ديلي دو 2 ولا 3 جور ماكسيموم. كون تفوتوا هاد لو ديلي راح يكون لو رونديفو تاعكم راح جور يكون اوتوماتيكمون انولي. بون هذا ما عندي في لا فيديو تاع اليوم. جيسبر تكون استفدتوا منها. ما تنساوش ديروا لي لايك ابوني وبيان سور تاكتيفيو لا كلوش دو نوتيفيكاسيون تاعكم تبارطاجيو لا فيديو باش يستفادوا منها صحابكم. و بون كوراج ا تو الموند.